ڀريا روڊ ٿاڻي تي ڇاپو. ڀريا روڊ ٿاڻي تي سول جج ڀريا جو ڇاپو، هڪ شخص موٽرسائيڪل سميت بازياب. سول جج ڀريا امانت علي کوسو پيء شاهنواز بروهي جي درخواست تي ڇاپو هنيو. درخواست گذار ڄاڻو ته منهنجو پٽ لطيف بروهي موٽرسائيڪل سميت ڀريا روڊ پوليس بنا جواز قيد ڪيو آهي. درخواست گذار شاهنواز بروهي رابطو ڪرڻ تي ٻڌايو ته پٽ لطيف بروهي کي ڀريا روڊ پوليس 15 ڏينهن اڳ بنا جواز گرفتار ڪري موٽرسائيڪل به ڪاهي وئي. آزادي لاء 50,000 رشوت طلب ڪئي وئي. اسان غريب مسڪين پورهيت ايترا پئسا نه هئا. سيشن جج نوشهروفيروز جي عدالت ۾ درخواست ڪئي. ڀريا روڊ پوليس کي جواب پيش ڪرڻ جو حڪم جاري ڪري ڇڏيو. Report, Manzoor Malik, bureau chief Naushahro Feroze.